من أستاذ راشد جليل سلفي قارئ نعيم الرحمن صافي. نقول لهم بارك الله فيكم وجزاكم الله عنا خير جزاء. إدارة مسافر الفير ترسكو لزانانا تلدوي أباد دار يتم غريب أو دبي وسو ترجمانا تلدوي أباد إدارة مسافر الفير ترسكو لزانانا تلدوي أباد دار يتم غريب أو دبي وسو ترجمانا تلدوي أباد پټول ثوابای کی دبی وسو کفالت کړی د خلقو خدمتنا په اخلاص او صداقت کړی پټول ثوابای کی. بسم الله الرحمن الرحيم لقوله تعالى ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما واسيرا انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا. اليوم الخميس 16 من شهر رمضان لعام 2026 سنقوم بتقديم وجبة إفطار جماعي لأهلنا النازحين المكلومين في قطاع غزة بتبرع كريم من أستاذ راشد جليل سلفي قارئ نعيم الرحمن صافي. نقول لهم بارك الله فيكم وجزاكم الله عنا خير جزاء. تلدوي أباد دار يتم غريب أو دبي وسو ترجمانا تلدوي أباد دخپل وس مناسب دهر غریب خلا رسیگی مدیر قاری نعیم زکا دهر چادر خوخیگی دخپل وس مناسب دهر غریب خلا رسیگی مدیر قاری نعیم زکا دهر چادر خوخیگی خدمت یې خکارا ټولې نړۍ ته د عیانا تلدوي اباد دار یتیم غریب او د بې وسو ترجمانا تلدوي اباد إدارة مسافر الفير ترسكو لزانانا تلدوي أباد دار يتم غريب أو دبي وسو ترجمانا تلدوي أباد دعا درب نغوانو چی کامیاب دیوی مدام دنیا او پا آخر کی ورلا ورکی لوی مقام دعا درب نغوانو چی کامیاب دیوی مدام دنیا او پا آخر کی ورلا ورکی لوی مقام دوی مفت علاج کوي زکا خوشحال تر مریضانا تلدوي اباد دهر یتیم غریب او دبی وسو ترجمانا تلدوي اباد إدارة مسافر الفير ترسكو لزانانا تلدوي أباد دار يتم غريب أو دبي وسو ترجمانا تلدوي أباد دهر غريب يتم فمخرا واستخنداقاني دا زكا ورتخلق كالكوي دير دعاقاني دهر غریب یتیم په مخرا واستی خنداګانی د زکا ورته خلقت الکوي ډیر دعاګانی ان شاء الله په مخ وړاندې بزي نورم د کاروان تلدوي اباد دهر یتیم غریب او د بې وسو ترجمانا تلدوي اباد إدارة مسافر الفير ترسكو لزانانا تلدوي أباد دار يتم غريب أو دبي وسو ترجمانا تلدوي أباد اللهم رأت سات هميشه داسي زوانان مدير قاري نعيم پشان تلدسي غلام اللهم رأت سات هميشه داسي زوانان مدير قاري نعيم پشان تلدسي غلام پجوان مبارک شرط گرانی لخپل زانا تلدوي اباد دهر یتیم غریب او دبی وسو